وش اتکے مڑاداریں گوشداروکاں گوادر ءِ توار تہا۔ من زرخان داد۔ مڑاداریں چاروکاں، مروچی 24 تاریخ بزاں کہ گوادر کتب میڑہ، گوادر کتب میڑہ مروچی بندات انت، ایشی اولی روچ انت۔ گوادر کتب میڑہ تہا مختلفیں چیز بوگا انت، آیانی تہا سینڈ آرٹ، برن آرٹ و کتب کتابانی ہما مچی کہ ادا مروچی موجود انت۔ آ شما منی پشتا پہ شری گندگا ات کہ جوانیں وڑیا مردم آیانا جتا جتائیں دمگاں چی مردم کاینت و ادا بہر زورگا انت۔ او ما و شما باید اے وشیں موقعا اے شوقیں کتابانی میڑہ تہا بیائیں تو بہر بزوریں و ادا مارا و شمارا مختلفیں چیز گندگا کئیت و اے کتاب میڑہ تہنا نہ انت، ایشی تہا آرٹسٹ ہم کاینتیں، ایشی تہا اسٹیج ڈرامہ ہم بنتیں، ایشی تہا مشاعرہ ہم بنتیں۔ مروچی 24 تاریخ ءَ بگر تاکنا 27 تاریخ ءَ اے میڑہ برجاہ مانیت و گیش ءَ چہ گیش بیائیت تو اے میڑہ تہا بہر بزورت و وتارا و وتی ملکا وتی ہلکا شرفدار بکنیت۔ سر وش برابر۔